سلام كبرات خاتاتل تداوي تي في مساخم زلخ حوخم داويته سكن لو معلت حدا خلت فيديوهات حزمت يلخو نكاتاتل مجمرتها بزعبا زاخد زرق حوازق انكم ستراوت بالفيلم حد نجر كن بلمو مالت بزحت سبات دحانتن والد كم انت زرق حوي تدنجت أجلا تجن زلوا يكون أنت ما ودات كن بق زي أختري واللكم زي أخن زدو بزح تدنجت وجلق النهم هجي تاريخنا يتزانتا بحث أرزبلا نقول عم حكم ختبل نبزي تأتونا قريب الله أنت سبيتي حنت جيجات فتسم نع أختم مع رارقة نتا جيجا أختم محيش قال جيجات فتسم شو عم وداتا قبل خم تبها الجيروه بحف الشا نقوالا نختحكم ترح بزح مكراتات كم تحلف يا تزنتو تا تاريخ سون عاري إخاس تصعدو ويتألم تا أمريكاويان كبخيا قال خاص مت إخاس خاخ أوش تخات تنكيف لواه كوينكا بك أي كألكان كبيدكا تموفتي أس جمات إلى توش تخا كأودات كلهم سنين يختبلونا قال قنيهم إذا تاريخ زس أب نفس وقف جزا ناي يرتراو ولا ناي تقراواي زلوي استوعال كالون ويا بهزب خامس كونه إذا يدنقص أكامبر ناي تصعدو ناي عراب قلي زفتولكا أم سول هزب سلازوخونه أب نفس وقف جزا زلو تاريخ بملكع فيلم سلسة سرح رئيخا قلس تحييكم تبلونا زلهم بأكل بجبر نحنا نفلتته هوتسي تاي أب سكرين رئينا ينتاي كحدثنا حدي سكابك أخو معينة هوتس لرئي خازي يتفلت دنجي تسكاوش تخاي كألن بكا حوات رأي وازا موفي بتعمل عيوش اي تنكيفات النئة قال ما لختبلو قنيهم حجز وير أم مسرتو أم سولو تاتكو النمبر زا ستروت بالفيلم دو تدنجت والاس نايزادنا تاريخ يدنقص مالت كل حيلكم ريهم ما يتفلتون بزعبا وشتخم تجمعات إلو تناولد يهونا ودات قلة تزاريبكم ما يتفلتون قلة ذات سلام أمريكا ويتريا قلنكم وسلا زقات أمان سخاء أكلنات ناس لزخونات كمان أود سعت سلا زخونات والهاجر ناس لزخونات هدنقيت أتكم ذات سلام أمريكا زي أخن تايدا قبت أويت سلازخونات ولا حدا زستو على الليلان ويتنكالو تادتاتك ويس تلميدي لومودي بك أنا حناس ناي دقا ناي كالوت ناي غوروبيت ناي وطا هاقراتيو زنبعنا ويقلنبر تناتنا تاي قليخم تبلو اسكا سمعوا خام ناي زيئة زعب تاريخ الليدي بتازر أخو ما موفي كام ناي زاد زخف تاريخ الليدي خوينو ولدا خلخو جن أبصرجا وليدا أبصرجا إدريس أبجزا خمسة بقال أي تحرسوا أبصرجا وليدا أبصرجا تحرسون ألف دحنا نايتم بعمرزي قلت يدحوا جوز فاميلي قال أنا ورن ما لدي شو بس سبب لين أنا سبب لين أنا شو بقى زقول عام سكول تكلخو أب دجاس الدقس نبركو بهسم بحانت قونيس الدقس اقرين بعلو حانت اقرين تساقم علينا مالتي شو بقى فقودة بتخرسيان داخلتكو زاقول عحزية حزي ليا زاقول عيلمن نفسي زرعي سبعي تقبلينين اي بنني بقى حافيرا خوفي بل زاقول عاخ دب تبلت أب فقودة بتخرسيان كيت كالوخو سب نفس زبالة زاقول عزرعي ترأي تقبلين بر سبعي بنن عاي نفسي روي سبعي تقبلين بقى حزينة بخي دقس كل دخل له خبز غير مكخامة كم تولد كوي فلت لما انت تسوي عبال بعوش بنقرأكي تاريخي بسعين طبعا قو دحنا براليني زاقول عاقد حتى ندخلها بوفلت سلازسي كابزن نايزن عدزين زغف تاريخ دي هاللي خوينو بتاستريو تبل موفي أب نفس وقف جزا أب نفس وقف نا إيرترين هيوت وي بحفش أب حبش زلو نجاري
تيأجن عخا كبد خبلي عتك أدنجي عتكم بتعمي تسمعكم انتي دا ناي زينا يسمعكم مني مش ناي صعادو يزفت ولنا وي ناي عرب قال ام سولو زغل بزغونه زون قلعون بعلم انتي لهم يمود حزلكم زلو اوفر اكت تقبروا ابو بزعبا زا موفي بزح نجر اندي تزاريبو እቲ ህዝብ እንታይ ዝገብር ዘሎ እንታይ ይገብር ከም ዘሎ ንሶም ይገልጽኹም ኣለዉ ልክዕ ከምታ ንሶም ዝገልጽዋ ኢኹም ትኾኑ ዘለኹም ከጀመረት She has a child. It's called stroke. Give him money, but you can't pay me my rent. He is going to pay you today. Our be patient. She works in a supermarket. Why did it have to rain today? Why? Because someone's helped me before. Cash the check. Give her the fucking money. What's up, Jess? Who made this one a policeman? Who made him a policeman? She's snitching. Why are you snitching? Let's watch something else. Let's watch Tom and Jerry. እዚኦም ብጣዕሚ እዮም ሙድ ዘሕዝልኩም ዘለው ነዞም ኦቨር አክት ትገብሩ ዘለኹም ናትና የፍትወልናንዩ በቃ ንዝዓመረ ኢና ንዕምር ምስ ሆ ዝበለ ኢና ሆ ንብል እምበር ፀገም ዝበሃል ከም ዘይብልካ ከምኡ ዓይነት ፀገም ርኢኻ ከም ዘይትፈልጥ ገለ ኮይንካ ኣብዚ መፂኻ ትዋሳእ ኣብዚ መፂኽ ገለ ትብሊ ስለዚ ኣብ ነፍሲ ወከፍ ገዛ ኣብ ነፍሲ ወከፍ ኣብ ዝኾነ ጎደና ዝረአ ነገር እዩ ንዑ ዓቢጥካ ነቲ መቕረብካ ስጋኻ ገለ ትብሎ ነገር ዓቢጥካስ ናይ ተሕፈሩ እስከ በጃኹም بزغنا نايزيهم أنا ديم تيم نزيم كا أنا إبا تحدى بزلو نبي ملسي بحال تحدى أنا بدم ساشن دي زبحال تبتر حيز زلو هجي تبتر حيز زلو فكر سيزم زبحال أيمانوتي زلو تخا بروتستانتي نبي تباهي لي زتوع هجي خلتيهم بأكل تراخيبهم هاي فلتون بأكل تراخيبهم حدا رتب زبالة نجار ويقلق نجار كزارو يخونوا بزبل حساب إن نزا فيديو رئيه كم ذا فيديو زي عند حرق وزودات الفيديو جن يلا زارب انسسالو دي بعالم مالت سناتهم اي كيو سمع رخندي تحط بقى كردا كايكل مستراب غودنا رخيب كاي وي عرخ تعللو زي تخل نغريم تراخيبو معليلو كلت بقى انصار هايمانوت وي كم زخلت هايمانوت تراخيبو مو غلا ديسكاس كغبري ام زبلي ارستن يرو غلا كل سبك أبو آتي ريوم نير أبو زعل الوانا جرجن عينت أكلاي ندت دبادة بسمتها يس شنو بايزوي ملاك جار فايت رجال يس لو فايت أو سماي بيركوب بتساعد نبرة بايزوي أو كسماي وده مدير النسو يزو هيدزل إني علمت أمبيه بس سماي راسو إجراءاتشون ولو يجي راسو علمت أمسل ما ترى شلون ماجراتن ولو يزونه يسوع سماي كي دخل خسي مسملا أخت تبعي سنيرة انتي تمبأ سمخنيات كان عتمل سنا مدري لهم نس هاي مل سنيلة بأجرام حيزهم بخساري حيزهم من جلخهم تاتيز بالزلو تحزنا كامت أوعي ونبدأ نبي ملسة تبعي اللي تسوع أبداراش نزخ الله سب هو قبل عزوع مالتي جزال درسهم جنازة بزوء متي نورال سلالة إني أيه ليه ناس كم ما قات تطالتار كجزاويرم تطالتار
ከእግዚአብሔር ጋርም ፋይት አድርጌያለሁ። አሁን እዚህ ምድር ላይ መጥቼ ቤት ላይ ባይዘን በእኔ አልጀመረም። መጀመሪያ ባይዘ መልአክ ጋርም ያሸን ባይዘ ይትበል እንታይ እስከ ናይ መላእክት ጥራሕ ከይኣኽሎስ ምስ እግዚአብሔር ከዓ ተባኢሰ ይብላሉ ትዝሕዝነካ ነገር ከዓ ኣይ ናይ መጽሓፍ ከም ዘንብብ ክርዳእኒ ይክእልን ግን ኣብ መጽሓፍና ኸም እዩ ዝብል ምስ እግዚአብሔር ተባኢሱስ ዘሰነፎ ኣሎ ስለዚህ እሱ የዛአምን አና ከብቆም የተባይሰው ገለታት ይዝብል ነፈሰው አለ በመጽሐፍ ቅዱስ ላይ አለ እግዚአብሔርን ያሸነፈ ሰው አለ በመጽሐፍ ቅዱስ ውስጥ አለ አሁን በእኛ መጽሐፍ ቅዱስ ላይ አለ እሺ እኔ ደግሞ ልቀጥል ትችላለና ያ ምንድነው ስንቶኛና ማናምነው ብታወራው አገኘውና ግን ዋጣው የተጻፈው አንተ መጽሐፍ ላይ የተጻፈውን ታምናለህ ስለዚህ እንደዛ እኛም በእኛ መጽሐፍ ቅዱስ ላይ የተጻፈው አሁን ሰውዬ እላይም እንዳልሄደ የምታውቁበት መረጃ ልንገራችሁ እላይም አልሄደም ከማንም አልተጣላም ምክንያቱም ከመላእክ እንዴት ሰው ይዶ ይጣላል መላእክ ሰይጣን ነው እንዴ መላእክ እኮ አጋዥ ኃይል ነው ሰማይ በርኩበት ሰዓቱ ነው አንድ ሰው ሰማይ ከደ ተመልሶ አይመጣም አንዴ ይጨርስ እኔ ብዙ ጮክ እያልኩ ማውራት አልወድምና ከመላእክ እዚ ፍቅር ሲዝም መራሕናይ ፍቅር ሲዝም ዝነብ ደምሳሽ ዝበሃልሲ ናቱ ከዓ አተሐሳስቡን እምነቱን ብጣዕም ዝገደደ እንዲ ቀደም ክውለድ ከለኹ ጓልኒ ረይብለካ ድሙኒ ረይብለካ ገለመለ ደሓሪ ሰብ ኮይነዶ ብዙሕ በቃ ሲልካ ህውተታይ ኣብዛ ሕጂ ዝዛረባ ዘሎ ግን ቁኑዕ ዝዛረባ ኣሎ ማለት ሓደ ሰብ ምስ መላእክት ክባእስ ኣይክእልን እዩ መላእክትስ ዝሕግዙ ሓይሊ ማለት ሓገዝቲ ደገፍቲ እምበር ከመይ ገይሮም ባእሱ ምስ ሰብስ ክባእሱ ይክእሉን እዮም እንዳበለ ዝእርሞ ዘሎ ጋር ሰው መጣላት ከእግዚአብሔር ጋር ሄደ ተጣላ ከመላእክ ስለዚህ ሲጀመር አንተ ቅዠት ነው ያየከው ትክክለኛም ነገር አለ ምክንያቱም ከእግዚአብሔር ጋር እግዚአብሔር ሰጪ ነው እንጂ ተጣያ አይደለም መላእክትም ሰጪ ነው የሚጣላው ሰይጣን ነው ቅዠት ተኝተ የሚያወራጭ የሚጨንቅ የሚያልብ ሰይጣን ሲመጣብ ነው የሚደነግጠው ምፈራው መላእክትና እግዚአብሔር ሲያስታገኝ ደስ ነው የሚለ ተሰምቶ የማይታወቅ ደስታ በውስጥ ይሰማል ሰላምና ሐሴት ባንተ ላይ ይሆናል እንጂ የተጣላንበት ምክንያቱን አላወቅማ ምክንያቱ دحراي اندي زغدد مسخاس ملائكت حدا سب ملائكت تركب كلس دستا حغوس يسمع عمر مسخاس باسو يكونن كباسو يكولني مسخاس خاون مسوم كتباس هاي تخلني خاغلن دابولسي مباسينا مخنيات سلازي فلطكاي خايل يبرهللو اسكنتاي مباسي مخنيات اسكدحن احنا خا نفلط አልገባም ምክንያቱም ያን ዝምዝኩ ያን ሐሳቡኩ መቀየር የሚችሉ ናቸው ካንተ ጋር ጭቅጭቅ አይፈጥሩ አይ ሐሳቡ ስላልቀየሩ ነው እኔም የጀመርኩት ይገባ በሳቱ የጸለይኩት ነገር ቆይ ልንገር እንጂ አንተ ምን ነው እኔ የጸለይኩት ነገር አለ ያ ነገር ለምኑ ይሰጣቸዋል ፈልጉ ታገኛላችሁ ብሎ እኔ የፈለኩት ነገር አለ የጸለይኩት ነገር አለ ያንን አልሰጡም ኦኬ መባአሲም ምክንያት ምስ መላእክት መባአሲ ምክንያት ሲ دلي خوهابكمي لمون خوهابكمي زبل صحف علمو نسو سلازي هابونس بخوم مخنياتي تبايسه يزبل زلو ترديكم على يغن مشو ناب سماي كيدس مس ملاخت تبايسه يتزربا ስለዚህ ለምንድነው ይሄን ተጽፎ ደግሞ ቃሉ ላይ አለ ስለዚህ ስለተጻፈ ያለ ምን አላደረክም ስለዚህ ወንድ ኮንክና ወረደ ብዬ ደግሞ ወረደና ቤት ውስጥ አሳየኝ ማለት ነው አዎ እንደዚህ ያልኩት ነው ለምነግረው ከዛ ወረደና ሳይ ባይዘው ከዛ በኋላ እኔ ከግርግዳ ጋር አንድ ቦክስ ሲገጥሞ በአፍና በአፍንጫ እኔን እንደዚህ አንድ እጅ ነበር አሁን እንደዚህ በተዘጋ ቤት ነው ባይዘው ቤት ውስጥ ነው እኔ የሚኖርበት ቤት ውስጥ ነው በቃ በጣም ብዙ ቀን እየጸለይኩ ነበርና በቃ እግዚአብሔር ይሄን ካልሰጠ በቃ እኔ ባይዘው ሞት ስለፈለኩ ነው በሰዓቱ ይሄን ሰጣለሁ ብለ ስላልሰጠ በቃ ከዚህ በኋላ ሞት ስለምፈልግ በቃ ግደለ ስለዚህ ወንድ ኮንክ እስኪና ወረድና እንተያ አልኩት ደስ ብሎ ደግሞ ወረደና አሳይ ሊደወደብ ከዛ በኋላ የእውነት ነው እኔ ሞት ስለፈለኩ ቀደምኩትና እንደዚህ ከግርግዳ ጋር አጋጨው ከግርግዳ ጋር ሲያጋጭ አንድ እጅ ነው ኖርማል እንደዚህ ይታየኛል እጅ እንደዚህ ነን አንድ ስሜታ ከመረቱ ጋር ነው እኔን ያጣበቁ ከዛ በአፍና በአፍን بحافظش نعا بقى بتشعو جزء تسفى قريت إذا عينت دي كموت بلان نيرن إذا عينتي هجين عاو سبعي تخوين كاس نعاو ردي ليه وريدو متقيني حانت قدامي تزهرم كو بوكس جير هاريميو سنام من داق تقاجيو شعو نعاي هاريمو خان عمريت كمزلت أفجيرن شعب بأفين جاين دم كوينة دابلي الزارب زلو كم تقوم هاي نبرن مشن بعال زيهم حكي أنا خوي فتوني
እንዳለ ደም ነው የመጣው በቃ እዛ እንደ ሳትኩ ነው የቀረሁት ከዛ በኋላ ቆይቼ ስንት ሰዓት ቆይቼ ነው የተነሳሁት ማለት ነው ከዛ በኋላ ምንድነው ከቤቱ ሁሉ ከዛ ከቤቱ ውስጥ ምን ሆነ ለዚህ አሁን ለዚህ ቆይ ለዚህ እሱ መልስ ምትሰጣለ ምን ይመስላል ያ አላ መጽሐፍ ቅዱስ ላይ አንተ ያሸነፈ ሰው አለ እኔ አሳያለሁ ቆይ መልስ በጣም ያሳዝናል የእውነት እንደዚህ አይነት ወሬ በማውራት ሰዎችን መስማታቸው በጣም ያሳዝናል ምክንያቱም ይህ በፍጹም ሊሆን የማይችልና ሐሰትና ውሸት ድብን ያለ ሳክስ ታቃለ ከመጽሐፍ ካሳየውስ የተጻፈ ያለ ነብይ መለሰ ይመልስ አንዴ ቆይ ጨርስ እንታይ ዝካታዕ ዘሎ ማለት መጽሐፍ ገንጽ ኢለ ተርአኻኸ ማለት ዘሰነፎም ሳሎ ተባኢሱስ መላእክት ዘሰነፈሎ ዋላ እግዚአብሔር ተባኢሱስ ዘሰነፈሎ ሕጅስ እንተርኢካ ከገል እንዳበለስ በኮንፊደንስ ይካታዕሎ እንታይ ይኸር ደሊ ታ ዓይነት መጽሐፍ ደም ዘንብቡ ኦሬዲ ሕጂ 10 ዓይነት በትዝበብ ዝጥዕሞም ተርጉሞም ወንደም ዘለው ሕጂስ ከርኢካኤ እንተርአኻኸ እንታይ ትብል ገለ ዛ ዓይነቱ ዛረብወሎ ካበይ ናይ መጽሐፍ ካብቲ ኩላትና ንፈልጦ ዲ ዋላ ናይ በይኖም ይገርም ምክንያቱም መላእክ ጋር ማውረድ ብሎ የምትደራደረው የግል ባለሀብት ያሰራህ የቀጠረክ ደሞዝ አስቀርቶብ ምናምን ነው ይሄ እኮ መላእክ ነው ያንተን ሐሳብ መቀየር እግዚአብሔርንም ጭምር ነው የተናገርከውና አመለካከትህን መቀየር ገና ሳትናገር ምን እንደምታ بحفشة يروم يزلوا مالت جنا هاي تزارب كخلخاس انتهي كم تحسب فلت يوم سلازس مساحة زبأسي بلو من ويجلا دابلنديز نقرأ زلوا بتعمي جنز حزن بتعمي مالت أنا تتحساس بوت بقى معرخندو سب كدوم قريخ اللي بزبل حسابي أمونجوس حاضر مثلا زلمبر زس حق أيقونه حسابه أدراش مولا أكيبيو نبخم زخنا أمينوهم سبك أخيرو ما بقو محرنا فوسنا قبل زوعلو أبتن السوق متقول خبابي هوا سادي زلو أبو تاتي تزي تجاجي سو على خمس فيديو تحت ريوم قالوا كيم تهيز بالزلو أبي ناتني إحنا قالوا خبلو سايكو لني نبالغ سماي الجنبرنا አይቻለሁ ሰምቻለሁ أنا سماي الجنبرنا يا دينجل مريم بتشات اللي تناقرا نبرج كذا بقى كل جزء أخجمر كله بزعبة مدري مبرخ مدري إذا نبر زود زي سماي كيدنيرة بزعبة سماي راح يزعلل كتر بهجديو ولا سي حلم ديو ويتز سحب حشش عينتيو كردا كايكلن حجا سماي كيدون دنجل مريم رخيبيا قال لي خجمير زل حجي የት ሄጄ ነበር سماي سماي አንተ ባለፈው ይሄን አልሰማም እንዴ ከድንግል ማርያም ጋር ተገናኝቼ በአካል ተገናኝቼ መጣሁ እኮ በአካል ተራኺበ መጽየምስ ድንግል ማርያም ብለናለሁ አልሰማም ምን ነው እስካል እንዴ እኔ እኮ ሜጀር ሲሪስ ከዝምብያ አይደለም ማን ያልተሰጠ እግዚአብሔር እድል ነው ሰጠኝ ስትራ እኔ ሲኦልን እኮ ሄጃለሁ ሲኦልን ሄጄ መጣሁ ታታረቁት እሺ አታርገው በቃ ከተላለሽ ከማንም ከተገናኘ መጣሁ ፊት ለፊት ኢየሱስ ተገናኝ ብሎ በአካል አግኝቼ መጣሁ አይ ቪዲዮ አላየም ተለቀዋልኩ እንዴት እንተላየ ና እንቀጥላለን እሺ እንዴት ነበር እስካከለ በዝርዝር ንገረን አው ባለፈው እየጸለይኩ ነበርና ያው እሷ ጋር ያው እኔ 9 ወር ሙሉ ጸሎት ላይ ነኝ ያው ለአንድ አመት ነው ጾም ጸሎት የገባሁት አው ከዛ በኋላ እየጸለይኩ ተخندي كخصي لحنت تاريخ جمير لنا له ندي بخمي كم استراخبو ወይ ገለ እንዲ ዝርዝር ወደሊ ሕጅስና ሓደ ዓመት ዝኸውን ጾም ጸሎት አቴኒ ረገለ ብላ ለሓንቲ መዓልቲ ከይ ቆረሰ ኹውዕላ አይክልን እንኸብዶም እንደም ዝነብሩ ሕጅስ ቁርብ ከዋላ ንኽንዲ ዝዋርሕ ታሪክ ክጥዕመሉስ ንኽንዲ ዝወርሒ ሶምናት ክብል ይግቦ ሓደ ዓመት ሙሉእ ብላሎ እኮ ያለ ነው ባለፈው ዓለም ዋንጫ ሰዓት ይሁድ ነው ዓለም ዋንጫ ፍጻሜ ያገኘው እሁድ ነው ሰኞ ማታ ከምሽቱ 9 ሰዓት ነው እና ከሰማይ ቀጥታ ሁለት መልአክ ነው በአካል እንደዚህ ነው የመጣው እሺ ከሰማይ መጣና ያው አልጋ ላይ ጸልየ ወደ 9 ሰዓት ነውና ተኛውና
ያለው ቀጥታ እንደዚህ ነው እዚህ ጋር በበሩ በኩል እንደዚህ ነው የመጡት ቤቱ እንደዚህ እንደ ብርሃን ነው የሞላው ከዛ በኋላ መለስ ተነሳለ መላኩ በድምጽ እንደዚህ ያወራ ተነሳውና እናንተ ማን ናችሁ ከወዴት መጣችሁ አልኩት እኛ ከሰማይ ተልከን መጣው የሰማይ ሰራዊት ነን አለ ከዛ በኋላ አሁን ታዲያ ምን ልታደርጉ መጣችሁ ሲል አንተን ልንወስድ መተናል ሰማይ እንዴት ይጎበኝ ተፈቅዶልሃል አለ ጸሎት ገይረ ደኺመ ደቂሰ ኸለኹ ክልተ መላእኽት መጽኦም ናብ ገዛይ ኣትዮም ብድሕሪኡ ሰንቢደ ተስኢ እንታይ ዝኾንኩም ኢኹም ንስኹም ኢላ ሓቲተዮም ንሕና ካብ ሰማይ ዝተላእኽና መላእኽቲ ኢና ናብ ሰማይ ክትከይድ ከዓ ተፈቒድካ ኣሎ ስለዚ ንዓና ኢሎምኒ ይዝብል ዘሎ ሰማይ አልኩና እሺ አልኩና ቁጭ በላ አልኩ ከዛ በኋላ ቁጭ በየ ያለው እንደዚህ ያየው አንዱ መልአክ እንደዚህ መጣና እንደዚህ ልብ ውስጥ እጁን ከተተና ከነ ውስጥ ሌላ መለሰ አወጣ ሕራይ ተባሃሂልና ኮፍ ምስ በልኩ ካብቶም ክልተ መላእኽቲ ሓደ መጽዩ ኢዱ ናብ ኣፍ ልበያ እትዩ ንውሽጢ ማለት እዩ ካብ ውሽጢስ ካልእ መለስ አውጽዩ እኔ ውስጥ እኔ አለ ያው ኖርማል ስጋ አለው ከነ ውስጥ አሁን ሰሞት ያው መንፈስ ሆኖ ነው ማለት እንደዛ ከነ ውስጥ እንደዚህ ያየው እጁን ከተተና ከነ ውስጥ ሌላ ሙሉ አካል ያለው መለሰ ያወጣና ስጋ አልጋ ላይ እንደዚህ በቃ ተኛው ወደቁ እንደዚህ ያየው ከነ ውስጥ ሌላ መለሰ ወጣና እንደዚህ ያየው ጣራው ተከፈተ ጣራው መልአክ ቆመ ከዛም አለፍኩትና ሲሄድ አሁን ሶስተኛ ላይ ስንደርስ ሕጂ ኦኬ መንፈሰይ ወሲዶሞ ይዝብል ዘሎ ተዘይተጋጊ ሕልሚ ይኸውን ዝኽእል ወይ ሜቢ ግን እቲ ዚንጎ ተቐዲዱስ ኬድና ናብ ሰማይ ኬድና ይዝብል ዘሎ ካብ ውሽጠይ ካለ ኣውፅኦም ይዝብል ዘሎ ንሱ ግን ስጉኡ ብዓራት ተሪፍሎ መስለን እዚኣ ከማን ቁርብ ተሓይሽ ሓሊሙ ወይ ገለ ክትብል ትኽእል ኢኻ ሽዑ ሰማይ ኬድና ላዕሊ በፂሕና ብላሉ ኢየሱስ በዙፋን ላይ ተቀምጠው ቁጭ ብሎ አየው ከዛ በኋላ አየው ሳይ ከሱ በሱ በኩል ራሱ እንደዚህ ነው ራሱ አልገላይ ተኝቼ ማለት ነው ከሱ በዚህ በኩል ድንግል ያው ጽሁፍ ላይ እንደዚህ ማለት ግንባር ላይ ጽሁፍ አለ ረጅም ልብስ ለብሳ ነጭ ሙሉ ልብስ ለብሳ በቃ የሙሽራ መስላ ማለት ነው ሙሽራ መስላ የድንግል ማርያም የኢየሱስ እናት የሚል ጽሁፍ አየው ግንባር ላይ ኢየሱስ እንደዚህ ዙፋን ላይ ከተቀመጠ በኋላ እንኳን በሰላም መጣ ካለ በኋላ እንደዚህ ኢየሱስ ከዛ በኋላ እንደዚህ ነው ያየው በብርሃን ተሞልቶ ነው ያየው በጣም የሚገርመው ነገር በብርሃን ነው እሱ በጣም ከፍታ ላይ ነው ያለው እኛ በታች ነን በታች ሆነ እንደዚህ ወደ ላይ ነው የሚያየው ከሱ በዚህ በኩል ላይ ከሱ ትንሽ ወረድ ብሎ አጠገቧ ላይ ማለት ነው የኢየሱስና ድንግል ማርያምን አየውና እሱ እጅ እንደዚህ ያደረገና መላእክቶችን ከሷ ጋር እንዲተዋወቅ አደረገው አለ ከዛ እንደዚህ ሲያስር ሳይ እሷ ነች بحفشاب سماي مس بصحنا سكوف ኢሎም ረኺበም ኣብ ግንባራ ኣደ ናይ ኢየሱስ ኣደ ወይ ኣደ ክርስቶስ ዝብል ጽሑፍ ነይርዋ ጻዕዳ ለቢሳ ኮፍ ኢላ ነይራ ሽዑ ኣነስ ክትዛረብ ዋላ እንዲ ዝሕርቀካ ሽዑ ክርስቶስ ካ ብኢዱ ምልክት ገይሩ ነቶም መላእክት ሳላልይዎም ሰኣ ኢልዎም ገለ ይዝብል ዘሎ ሄርኩትና እነሱ በቃ ቆሙ ከዛ ቀጥ ብዬ ሄርኩትና የኢየሱስ እናት የሚል ጽሁፍ ላይ አየው ግንባር ላይ ከዛ በኋላ በአማርኛ ነው ራሱ ያናገረችን መለስ እንኳን በሰላም መጣለች እንኳን በሰላም ቆይሽ አልኳትና እንደዚህ ይያ እቅፍ አደረኩትና ሰላም ነው ሁሉ መልካም ነው እግዚአብሔር ይመስገን አልኩት ከዛ በኋላ የሚገርም እኮ ነው ከዛ በኋላ እቅፍ አደረኩትና እንደዚህ አለች እግዚአብሔር ካንተ ጋር ነው እስካሁን ድረስ የሆነው ነገር ሁሉ አይዞ እግዚአብሔር ካንተ ጋር ነው አትፍራ ጌታ ካንተ ጋር ነው አለች እና እኔ በቃ የሚገርመው እንደዚህ ውበቷ በቃ እንደዚህ እንትኑ በቃ ለሰርግ እንደተዘጋጀው ሙሽራ የሆነ ራእይ መጽሐፍ ላይ አለች 12ኛ ምዕራፍ ላይ በቃ አክሊል ደብታ ራሷ ላይ በጣም የሚገርም ሴት እንዳላት ነው የምነግረውና እሷን በቃ መስላ ቁጭ በጣም በቃ ወርቅ
በወርቅ ጎኑ ልብሱ ዙሪያው ወርቅ በወርቅ ነው በጣም በቃ እኔ እሷን ያየው ፈዝስኩ በቃ ማለት ነው ክብሯን ኃይሏን በቃ የራሱ እንዴት እንደሚያምር ያየው ፈዝስኩና እኔ حجسي بحفشة يرداكم هلو نديو زخباب انتهي بلالو قلا بقى ورقا قلا كله زبلج لج بقى اخري اخمان فزيزة ايز بالزلو that's why كرداكم زخل نقر سو إلا زحالفو زلو ከዚህ በፊት ሰዎች ስለ ድንግል ማርያም ብዙ ያወሩ ግማሹ ልጅ ወልዳለች ግማሹ አልወለደም የሚለው ይሄን ጥያቄ ለመጠየቅ ነበር እዛ እውነት ልጅ አለሽ ወይ የለሽ ብዬ ለመጠየቅ ነበር ያሰብኩት ግን ሐሳብ ላይ ያየው ምን አለ ኢየሱስ አሁን ሌላ የሚጎበኝበት ቦታ አለና ወሰዱት ለጊዜው ይበቃል አለ እና እሷን ያየው በቃ እኔ ፈዘዝኩ ያለው እንደዚህ አለች አንተ በልብ ላይ ያሰብከው ነገር አውቃለሁ እኔ ግን አሁን ሰማይ ሄዳለሁ አንድ ዙር ገና የሚሄድበት አለ አው ዳግም ተመልሰህ ስትመጣ ሁሉም ይነግራለሁ ግን በሆነው ነገር انت يلاتو دنگل مريم نبي ملسه بوشتخا تحسبو زلخا سرئ يلخو تردي ان الله شعو كالاي زور مملاسي سلا زي ترف مالت بتصيحو مش كملاسي كالاي غيزي مخادو سلا زي ترف كالاي غيزي ختمت كلخا انت كم حسبك خنغركاي إلى تنميز بلنا زلو مدر لا يورو ነገር እኔ በጣም ባለፈው በእግዚአብሔር ሌላ ሰው ይዞ መሄድ አይቻል በሰማይ መላክ እኔን ይዘኝ ብትሄድ አንተ እኔ አይደለም ከሰማይ ታዞ ነው መላክ ነው እንጂ እኔ በራሴ ሰው ይዞ በሄድማ ሰው ዓለም ላይ ያለ ሰው ሁሉ ሰማይ አያልቅም እንደዚህ ምን ቤት ይክራይ ጋር እትምሱ ዘለሲ ካልእ ሰብ ሒስካ ከይዲ ካልዲ ንዓይካ ሒስካ ንኺድ ገለይ ዝብሎ ዘሎ ኣነ ዘሕዝነኒ ነገር ነትናቶም ቻነላት ንምዕባይ ተባሂሉ በቃ አይ ግድሶምኒ ኩሎም ሓደ እዮም ክንዲ ትጋገለኻ በቃ ይነምጾኒና ከምዛ ዓይነት ሰብ እንታይ ኻትዛርብ ዘለኻ ወይ ክእርሞ ዋላብ ክንዲ ዝፍትኑ በቃ ኣብ ኩሉ እዮም ዝፅውዕዎም ኣብ ኩሉ ሕጂ ሶምዮም ቀንዲ ዘባላሽዎም ዘለዉ ምክንያቱ ቻነሎም ይዕድምዎም ገለ ቁርቢ ይኸፍልዎም ሰም ካእታ ኸፍሊ ትሪኦም ገለ በቃ ከም ስራሕ ሒዞሞት ብመላእኽቲ ምልጋፅ ወይ ብዛዕባ ሰማይ ገለ ምዝራብሲ ከም ስራሕ ሒዝዎ እዚ ነቢ ማለት ብዙሓት ሰባት ዝፍውስ ኣብ ኣዳራሽ ሰባት ኣኪቡ እንስሳ አንተ ብቻ ነበርክ የምትሄደው የሄድከው ብዬ ነው ናብ ትግራይ ናብ ኤርትራ ድመጽ ጽናሕሞ ሞጊሓ ወይ ብዝኾነ ብጣዕሚ ዘሕዝን ብጣዕሚ تا فيديو بتاع ميانا وحنيرا كومتاتي زبل بقى بسماي كيدا رخيبه يوم نيرا قال يزبل تزحزنك بنبي صواع مخانن بزح ساعات مهلاوني سكن خيد موجي خنت يا اخت بلنا نايزي امي اخلنا تا موجي خاسخا اقدفنا بجها دلو ناي ونجيل حيلي نيشتي مكرالا حجي نيشتي مكرالا دحريو جن دمت السلام وي دنت يقلص لكم دحرزاني ايش لي مكره مالت دحرزاني ايش لي مكره عابي السلام الله بيرترا عابي كميل يخلص لكم عابنا يونجيل افدق خفتي ارسمين ما عتسب كدحنينا قويتاق متصي بوزح سب ايدو خبي بوزحات اقششتي بوزحات شخات بوزحات درفتي ايدو من قويتاق ويم بقى اتي وانجيل كيسفحنا عمتات كالكيلو دنبره ጨቋነ ስርዓት ያخلካ ተባይል الله فتو دغفو معاسدي ያخلካ ዝبሃል ማለት معاسن ኣይተሰማምዑ እንዲኩም ምስተአቤል ጻጽ ዝبሃል ن2024 እኮ ቆጽርኩም ምና ነርኩም ማለት ትሰብሲ ድሌታቱ ውሽጥታቱ መዝሚስካ ሰይልካ ባዕጊካ ከለኻ ተሲኻ ዲዩ ዝሓለምካዮ ወይ ዝኾነ ወይ ከምዚ ዝደልት ህዝብሞ ውሽጡ ክትንክፎ قليل كادو يزربي ونمنت ايكم تصاوتلنا موجي نايتيم زي اخلنا اتابيل تصاص زبحال كل تشحن 24 ساعات زبق علو يدو بقى قلملتات يلو هوب يلو انا زهزبي كل تشحن 24 يكون كل تشحن 26 قريبنا قله بقى انا خمزي بالكم بقى جلس امخنيو قال حليف وانا تا لقمت مصيل حليف وانا تا قداي هجي خاص إلك هتجمت الزخاخة بقى نتقيل كاس حتصار الله نشتي بقى حليفة قلم لا قلم
ጉዳይ አይኮነን ዘራና እንዘረብ ያخلك ተባይሉ በቃ ቃል ወጥ እንዲ አዚዙ እንዲ ጎይታ በቃ ወንጌል ክሰፍሕ እንጂ ወይና በኤርትራ ድመጽሎ በረከት ዘን እሽተ መከራ ጸሎት ጎሩ ህዝብ ኤርትራ ከይጎዳ እሽተ መከራ አላ حصاره ብዙሕ ነው አይኮነን بزبزة مكره هزب غيت أفق قرب صلات قبرو دحر زي حتى مكره جن حجي بقى تبالي حلا يندي أجي من زازلا كوينات من أي مدلوات قال زقبر زلو إيرتران إثيوبيان قال أبتفانن سلزلو بحافشاس كوينات كقات ميمو بدحريس قال في التحقمت يخون بزبل حساب ندي زارب زلو نعاي حجتاني اشتي مكره الله نسات مميلك حليفك قال يزبل زلو أجس أريني تبل ندق تزارب ندخل تمان بوليتيكينيا خم تمان مسب زاربوس بقى أنا زرعين حجس زخونا نجار كقاطمي كينات كفت قريب دحري إيجن سلام زمت أخوي نسي سمعني وي قال لي الكاس كتزارب كنت خليها قويتها عزيزو خنز إيرترا بزوح طبنا قري كخوني معتهم صفات كسرحي أو إذن أبي إيرترا دمت له دحرزان إيش تيمكر السلام ترى إلي فلت يخون بكا أملاخ دواره مرحق بالناي لك هم تراويرناي بوركينا فاسو الله تمسكن يا معتهم صفات كسرحي بوزحات سبات كلتا شعب زاروين بنا إيرترا مالتي لذي بذن نجر ذا أمسكون كلكم للي زيابير أملاخ من مدرنا ذكير والو الصورات كفتحها وانجيل كسح فيه كامين سن والتي لك ودي ويا أملاخنا أمسكون حجي كامين سن قليلك مالت يرئي كان دحر كوينو أملاخ سي كشفت ودي شفت نقدر فمو على كنز كمز خندز وي جلسي وي أكمز خباب عمت مهرتس إلك خمتا تصلي جلس بهال زو السنة تزربا مو أبيدو زحويتو كنز خمزي ندلي إناكو بزحن ساقن نتقل ملقلة صبغت منيتكو من نايقن كم شور كوين كخمز رأخا يبك أقل ملا سايت زارب زي رأخا زي رأيك أملا تيخا تحسو وي علت كمز وي أبكمز أمت مهرت كمز خوني بك أيلي اللغو تزي كوينو خمز تبل وأنا كو أتأسنا ما رجعت بك أبحث يرجع أوروبا عن حرة زي سديدك أنا أقول قلت دو كبله إيه كقد في إيه بك أنا بز باستري دو قليل بسبب متواتس كقد في إيه قبل كأني حدا جزء نسان عاب أفريقيا قد يفونوا بعلو كندا مسمت أوكي قبيصة أجهز كمين سون قال ملا قليل كعوض أراته بنا أيتصاوت لنا ندو قرفنا با زخنا زتات كبلي متئ زربان ويحلكم مثلني أبقى تسأل بخالي فيديو خن راخبينا صاحب شعوقن سسنايو